السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت امید ہے ٹھیک ہوسے۔ اڄ اساں سیڑھی چڑھائی ہیسے تے ہݨ فری تھیندے پیوں، اساں آکھیا ایندی سیڑھی دی وی ویڈیو بݨاؤں۔ تے اے سیڑھی چڑھ ڳئی اڄ ماشاءاللہ شکیل بھائی دی، ساݙے بہت ہی پیارے بھائی ہن شکیل بھائی، انہاں دا کم کریندے پیوں۔ اے شکیل بھائی دی اے سیڑھی تقریباً اڄ کمپلیٹ تھی ڳئی ہے۔ ایں توں بعد کل جیڑھا ہے چھتیں دا کم کریسوں، کل انشاءاللہ برآمدے دی چھت رہ ویسے، ݙو کمرے انشاءاللہ انہاں دیاں چھتاں پیسوں تے اڳی تے کم کریسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ اڄ ماشاءاللہ سیڑھی چڑھی ہیسے، سارا ݙینہہ شٹرنگ پہلے کیتی ہیسے، اوں توں بعد سیڑھی چڑھ ڳئی ہے۔ ٻہوں اچھی سیڑھی چڑھی ہے، ایندا کیا طریقہ کار ہے، کیویں بݨائی ہے، اے وی اساں نادر بھائی توں پچھ تے تہاکوں ݙسیسوں، تہاݙے نال شیئر کریسوں۔ تے تساں کمنٹ اچ ݙسیسو کیویں سیڑھی چڑھی ہے، تے ساکوں جیڑھا ایندے کوئی کمی کوتاہی، کوئی مسئلہ مسائل کوئی ہووے تاں ساکوں اے وی لازمی تساں ݙسیسو۔ تے ہݨ ڄلدے ہیں نادر عباس صاحب کول، انہاں کول مزید گفتگو کریندوں۔ اے سر نادر عباس صاحب ٻیٹھن جے، انہاں نال ڳالھ کریندوں۔ استاد جی، اے سیڑھی دا ݙسیسو ساݙے ݙیکھݨ والے کوں کیا طریقہ کار ہے، کیویں چڑھائی ہے تے ایندے بارے کتنا مٹیریل لڳے تے سارا کجھ تساں ݙسیسو۔ اے سئیں ماشاءاللہ سئیں سیڑھی چڑھ ڳئی ہے، بھئی ٻہوں اچھے طریقے نال تھوڑی جگہ اچ سیڑھی سیٹ کیتی ہیسے، ماشاءاللہ چڑھ ڳئی ہے۔ تے باقی خرچہ تے ایندا تقریباً صحیح سیڑھی چڑھی ہے تے 50 دے نیڑے نیڑے ایندا خرچہ تھی ڳیا، 50,000 لڳے سیڑھی دے اُتے۔ سریا تھی ڳیا، بجری، سیمنٹ، ریت، مزدوری پا کے 50,000 دے نیڑے لڳ ڳئی ہے۔ باقی جیڑھا ہے نا ماشاءاللہ بھئی سیڑھی زبردست بݨ ڳئی ہے۔ باقی جیڑھا ایندا شٹرنگ وی کیتی ہے، پہلے ٹائم شٹرنگ کیتی ہے، ول ایندی پوڑی بھری ہیسے ایکوں تیار کیتی ہیسے، ماشاءاللہ ہݨ زبردست لڳ ڳئی ہے۔ باقی جیڑھا ہے ایندی صفائی صفوئی سارا کجھ کر کے ایکوں اوکے کیتے سے۔ ہݨ ݙکھایا سے شکیل بھائی ہوراں کوں، بھئی ٻئے دوست وی آئے ٻیٹھن ساݙے کول، مولوی صاحب آئے ٻیٹھن، باقی ریویو گھنو مولوی صاحب کولوں، شکیل بھائی کولوں۔ السلام علیکم، میرا نام شکیل احمد ہے تے اے ماشاءاللہ میرے گھر دا کم انہاں نے نادر بھائی نے بہت اچھا کیتے۔ سیڑھی بݨی ہے تھوڑی جگہ تے، بڑی اچھی خوبصورت سیڑھی بݨی ہے اور سٹیپ وی بڑے اچھے ہن اور میں بڑا مطمئن ہاں انہاں دے کم توں اور ماشاءاللہ الحمدللہ بڑی اچھی سیڑھی بݨی ہے۔ چلو ماشاءاللہ، اے سر مکان دے اونر ہن پئے شکیل بھائی، بہت اچھے انسان ہن، ساݙے دوست وی ہن تے انہاں the review تھی ڳیا تے ہݨ اساں ڄلدے پئے ہیں۔ ساݙے بہت ہی اچھے انسان قاری صاحب محترم جناب، آؤ سئیں سر۔ اے سر ساݙے محترم عزیز جناب حضور بخش صاحب آئے کھڑن تے انہاں کول اساں ریویو گھندوں تے اے ݙسیسن ساݙے کوں کہ اے سیڑھی دا کیا انہاں کوں صحیح لڳی ہے، کیویں ہے، کیویں نہیں۔ جی حضور بخش بھائی، کیویں ݙسیسو اے سیڑھی کیویں بݨی ہے؟ الحمدللہ ماشاءاللہ، ہک ݙینہہ دے وچ سیڑھی چڑھا تے بالکل بہترین کر ݙیوݨا بڑا مشکل کم ہے، لیکن انہاں نے بڑی محنت دے تھرو بڑی اچھی سیڑھی بݨائی ہے تھوڑے وقت وچ۔ ماشاءاللہ بڑی محنت کیتی ہے انہاں نے، اللہ تعالیٰ انہاں کوں جزا ݙیوے، بڑے ساݙے بھرا ہن۔ ماشاءاللہ بہت خوبصورت سیڑھی چڑھائی ہے نے، اللہ تعالیٰ انہاں کوں خیر ݙیوے، صحت ݙیوے، تندرستی ݙیوے۔ آمین، آمین۔ تے جناب ہیندے نال ہی اساں ویڈیو دا اختتام کریسوں تے بچہ پارٹی ٻیٹھی ہے، اے ٻہوں خوش ہن پئے سیڑھی چڑھݨ دی خوشی دے وچ، ماشاءاللہ خوش تھیندے پئن۔ تے جیڑھا ہے ہیں توں بعد اڳلی ویڈیو دے وچ انشاءاللہ ملسوں۔ چلو جی۔ نادر عباس۔ ٻول، ٻول، ٻول۔ اے سر جی بچے ٻیٹھن جے، اے آکھݨا چاہندے نادر عباس ورکر ولاگ چینل کوں جیڑھا ہے سبسکرائب کرو، شیئر کرو تے ایندیاں ویڈیو ݙٹھیا کرو تے کمنٹ کرو۔ تے اے سجاد آکھݨا چاہندے، ہاں سجاد۔ لائک کرو، شیئر، سبسکرائب کرو۔ چلو جی۔